ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ واہ۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ ڳورے ݙاند دے ڳل اچ ڳانی، اکھیاں اتے کھوپے۔ واہ واہ۔ ڳورے ݙاند دے ڳل اچ ڳانی، اکھیاں اتے کھوپے۔ ݙاند تاں ڄٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ ݙاند تاں ڄٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ اور ڳورے ݙاند دے متھڑے اتے چٹا چاندݨ چمکے۔ ڳورے ݙاند دے متھڑے اتے چٹا چاندݨ چمکے۔ ساہ دی ݙور اچ ݙینہہ زندگی دے تسبیح دے ہن مڑکے۔ واہ۔ ساہ دی ݙور اچ ݙینہہ زندگی دے تسبیح دے ہن مڑکے۔ ڳورے ݙاند دے پیریں جانجھر، ڳورے ݙاند دے پیریں جانجھر، ڳل وچ ڳیڑ پنجالی۔ ڳورے ݙاند دے پیریں جانجھر، ڳل وچ ڳیڑ پنجالی۔ میں آکھیا ہا آپ توں ݙاڈھے نال رکھے بھائیوالی۔ میں آکھیا، مہربانی سر، کہ میں آکھیا ہا آپ توں ݙاڈھے نال رکھے بھائیوالی۔ ڳورے ݙاند دی ݙنگی گومبٹ جکڑ چاوے بارے۔ ڳورے ݙاند دی ݙنگی گومبٹ جکڑ چاوے بارے۔ آپ پلوتے بخشے ہانی کر برداشت خسارے۔ اور ڳورے ݙاند دیاں رنگلاں، ڳورے ݙاند دیاں رنگلاں واڳاں نک اچ نتھوں منجاں۔ کہ ڳورے ݙاند دیاں رنگلاں واڳاں نک اچ نتھوں منجاں۔ اوکوں آکھو شہر کوں چھوڑے، خبراں لاہوے سنجاں۔ اور ڳورا ݙاند تاں ٻڈھڑی بھوئیں کوں ہکے سنگ تے چاوے۔ ہائے ہائے ہائے۔ ڳورا ݙاند تاں، مہربانی، ڳورا ݙاند تاں ٻڈھڑی بھوئیں کوں ہکے سنگ تے چاوے۔ وقت وٹاوے سال تے صدیاں، سنگ نہ مول وٹاوے۔ مہربانی۔ وقت وٹاوے سال تے صدیاں، سنگ نہ مول وٹاوے۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ بندہ تاں ہے بھرجل وانگوں کانجݨ چاتی کھڑے۔ کہ بندہ تاں ہے بھرجل وانگوں کانجݨ چاتی کھڑے۔ اور ار دے نال ان لٹھ دے رشتے چکل چلدا کھڑے۔ ار دے نال ان لٹھ دے رشتے چکل چلدا کھڑے۔ اور وقت دے ٹھاکݨ نال پٹیلا ٻیڑ تے ٻدھاں مالھی۔ مالھی نال ان سلہڑے لوٹے، لوٹے نال جھلاراں۔ مر نہ پوواں جیکر ڳورے ݙاند کوں چھمکاں ماراں۔ توں نال ہاویں تاں۔ کہ مر نہ پوواں جیکر ڳورے ݙاند کوں چھمکاں ماراں۔ ایویں کہ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنے نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنے نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں عروج ہاسے، توں نال کائنے زوال تھئے ہیں۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے جو اپݨے ٻاہیں جا ٻدھ کے لائیں، رنگین پینگھاں، رنگین پینگھاں رساوݨیاں ہن۔ اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ اور توں نال ہاویں تاں تک اساݙی ہئی منہ طوفانیں دے توڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں ہوند ساݙی ہئی رخ سمندریں دے موڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ اور توں نال کائنے تاں سک اساݙی سمندریں کوں سکا ݙتا ہے۔ توں نال کائنے تاں ایویں لڳدے جو ٹشو پیپر دے وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلیں تے پیر پھٹا ݙتا۔ ملوک ہتھیں، بڑی مہربانی سر۔ کہ ملوک ہتھیں نفیس ڳلیں تے پھیر کے ول بھکا ݙتا ہے۔ اور توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں، اے سجھ دی سوجھل، اے چندر تارے، اے مشتری زحل یا عطارد، مریخ، وینس، پلوٹو، نیپچون، زمین، زہرہ، نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکین۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ کہ نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکین ہن۔ توں نال ہاویں، بلکہ اتھائیں رکیندا پیاں کہ کوئی چواتی چلہاݨے دی جلدی پئی ہے۔ کوئی چواتی چلہاݨے دی جلدی پئی ہے۔ زندگی موت دی چھاں تے پلدی پئی ہے۔ زندگی موت دی چھاں تے پلدی پئی ہے۔ کتنے پتھر ایندے منتظر ہن پئے۔ کھٹیا کھاسی جیڑھی ٻیر پھلدی پئی ہے۔ کھٹیا آسی جیڑھی ٻیر پھلدی پئی اے۔ اور توں وی موجود ہیں ساݙی شہ رگ دے وچ، ساݙی رڳ رڳ دے وچ موت پلدی پئی اے۔ اکھ دے بکسے دے وچ تیݙے خط لاتھے ہن، ہر لفافے دے وچ تیݙی ولدی پئی اے۔ اور رزق پاݨی دے ٻاہروں انیسی ایکوں، رزق پاݨی دے ٻاہروں انیسی ایکوں، ماچھی کھلدا ٻیٹھے ݙور ہلدی پئی اے۔ اور چندر دا عکس پاݨی دے وچ نہیں پیا، چندر دا عکس پاݨی دے وچ نہیں پیا، لاش مشکور میݙی غزل دی پئی اے۔